اما، ڇا هي گهر منهنجو ناهي؟ ادا لالو چوي ٿو منهنجي گهر مان نڪري وڃ. هي گهر منهنجي پيء جو آهي، ادي لالو جي پيء جو ناهي. ڇوري، اخلاق سان ڳالهاء. منهنجي لالو جي پيء جي نالي ائين ٿي چئين؟ ساهه پا ويٺي ٿي ڏين. گڏي هينئر ئي پيري اگهاڙي هن گهر مان. ڏاڍي سيبتي ٿي وئي آهين. لڳي ٿو ته تنهنجو وزن وڌندو ٿو وڃي ۽ اخلاق کٽندو ٿو وڃئي. هي ڪلو جو گهر آ، هن گهر تي هن جو به حق آ. تنهنجو ڏوهه ناهي، لالو سان رهي هين. امان پهريون گهر بابي جوامي هارائي ڇڏيو، اها سڄي ڳوٺ کي خبر آ. ته پوء راڄ کي اها به خبر آ ته تنهنجو سڱ لالو لنگور کي ڪهڙي شرط تي ڏنو هوسين. امان، بابو هجي ها ته مون کي هن گهر مان ڪڍي ها، تون ٻڌاء. رو نه منهنجي دادلي ڌيء، ڏسان ٿي ته لالو توکي ڪيئن ٿو ڪڍي. هتان گڏي هن کي ڪو جهنگ نٿو موڪلي، مڙس جي گهر وڃڻ جي نالي ٿو چويس. پاولي ويندي، پر ڳالهين ٻولهين سان. هي منهنجو ٻچڙو آ، ڪو ٻڪري جو ٻچڙو ڪونهي ڪو، جو ڪن کان وٺي ڪڍي ڇڏيانس. هليا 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 توکي ڪونه ڪونه ماريندي توکي ويهه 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 عزت سان ويهه. هنن جي مار کان بچي ويندس، بس پاوليء جي جدائي ماري وجهندي مون کي. مجنو جا پٽ، جڏهن پاولي کان سواء سر ئي ڪانه ٿي ته پوء روز روز ناراض ڇو ٿو ڪريس؟ نه، تون موٽي آئين نه. موٽي آهيان؟ اي مئا موٽو هوندو تون، تنهنجي ماء سيٺياڻي. نه، مان چوان پيو ته تون موٽي آئي آهين نه، ته هاڻي تون سريلي آهين ته سريلو فيصلو ڪر ته سلام ڪيائين نه، اهو ٿو چوان. اڙي ايڏي موالي سلام نه ڪريس، رڳو هن جي فيصلي تي عمل ڪر بس ختم. بابا مان ڏوهي، مون وارو پيء ڏوهي، چاچو گهوٻاٽو ڏوهي، امان سيٺياڻي ڏوهي، منهنجي پيء گهوٻاٽي جي زال ڏوهي، اسان سڀئي ڏوهي. هاڻي توهان ٻانهن کي ڏسي هن پاوليء کي چئو مون سان پرچي وڃي. لالو ڏس، اڌو موالي پاوليء جي لاء ڪيڏي هيٺائين ٿو ڪري ۽ تو ڪڏهن به منهنجي لاء ائين نه ڪيو هوندو. پاوليء سان ته منهنجون 32 دليون هن. اوئي موالي! لاليء سان منهنجون 33 دليون، هڪ ٻه ٽي چار پنج ٽيهه، نه 33، 33 پوريون 33 دليون. پاوليء سان منهنجون 80 هزار. منهنجون 90 هزار دليون. منهنجون لک 25 هزار. هاڻي مثالن جي رٻڙ کي ڇڪڻ ڇڏيو ته امان فيصلو ڪري. لالو مون فيصلو ڪري ڇڏيو آ، موالي سيٺياڻي کان الڳ رهندو. قبول آ، قبول آ، قبول آ. بس سامان ٺاهه ته هلون بس. ۽ منهنجي مٺڙي مولائڻ. جي منهنجا مٺڙا موالي. اڄ دل چئي ٿي هڪڙو انگل ڪيان. ڇو انگل ڪندي، ننڍڙو ٻار آهين ڇا؟ تون منهنجو مڙس آهين، سرتاج آهين، حڪم ڪر ته سسي لاهي وجهان. سسي لهندي ته ڌڙ منهنجو وتندو ڦرندو، ڪير سڃاڻيندو به ڪونه ته اهو ڌڙ ڪنهن جو آ. مان پنهنجي انگل کي بغل ۾ وجهي ويهي ٿو رهان، بس ڇڏي. مان پنهنجي سسي جي ڳالهه ٿي ڪيان سرتاج. اڇا! مون کي وري ائين ٻڌڻ ۾ آيو منهنجي سسي جي ڳالهه ٻڌي هلي الائي ڇا؟ اهي ڪم ڪاسائين جا هوندا آهن. منهنجو ڪهڙو پيء ڪلو ڪاسائي آهي؟ ڪاسائي آهي ته ڪونه، باقي شڪل مان ته صفا ڊٽو ڪاسائي لڳندو آهي. هاڻي گهڻو نه ڳالهاء. هن ڳوٺ جا ماڻهو چوندا آهن ته مشڪرن جي ڳوٺ ۾ موالي گهڻو ٿو ڳالهائي. اهو ٻڌاء، چوڻ ڇا ٿو چاهين؟ ٻيو ڪجهه ڪونه، بس ائين مون کي محسوس پيو ٿئي ته امان سيٺياڻيء کان سواء گهر اٻاڻڪو لڳو پيو آهي. اجازت ڏي ته وٺي اچانس. ڪا ضرورت ناهي، اها ميڻن واري مشين اتي ئي چڱي آ. پوء مون کي پئسا ڪير ڏيندو؟ اڄ کان پوء تون ڪمائيندين ۽ هي پاولي کائيندي. ڌنڌو ڌاڙي ڪندي، محنت مزدوري ڪندي. توبه با توبه ڏسو حالت ماڻهن جي. هاڻي هڪڙو موالي ڌنڌو الڳ ڪري، ڌاڙي به الڳ ڪري، محنت به ڪري وري مٿان مزوري به ڪري، ايترا ڪم هڪڙي ماڻهوء کي ڏسيندو اگر ته ساڻو ٿي پوندو نه. اهي اٿو زالون، مڙسن کان ڪيڏيون محنتون ٿيون ڪرائن. هاڻي دماغ نه چٽ، چانهه ڪري اچ جهٽ، منهنجي مٿي ۾ ڏاڍو سور آ. يا الله! پارت ٿي منهنجي پاوليء جي، مان چانهه ڪري ٿو اچان. اما، مان ادي لالو جو ڪهڙو ڏوهه ڪيو آهي جو مون کان ويڇو ٿو وجهي؟ شل ڪڇو خراب ٿئيس. لالو چيو آهي جيستاڻي موالي پنهنجي ماء سيٺياڻي کي پرچائي گهر نٿو وٺي اچي نه تيستاڻي موالي سان اسان جو کائڻ پيئڻ مرضي ختم آهي. اما، هي جيڪا ڪونه ادي لالو چڱي مڙس واري پڳ پاتي آ، انهيء دماغ خراب ڪيو اٿس. تون ئي ٻڌاء، سيٺياڻي سان ادي لالو جو ڪهڙو رشتو، جو اسان جي رشتن ۾ رانبوٽا ٿو هڻي؟ اما، لالو صفا ميڻ ٿي وڃي، پر تنهنجي ڀيڻ کي مٿي ۾ ڀوري آ. لالو پاڻ کي ريس ٿو سمجهين ته لالي پاڻ کي ريسياڻي. اما، اها رئيسي پنهنجي گهر ۾ رکن، ڀلي اسان جي ڏکي وقت ۾ ڪم نه اچن. پر بابي ڪلو جي جاء مان مان پائي پائي جو حساب وٺنديسان. امان، تون ڀلي انهن کان حساب وٺجين، مون کي ڪهڙو اعتراض ڀلا. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.